نسوي لها تخصيص عشان الشباب. حبيب قلبي. هذه رسالة ترى من اخوانك طال عمرك. خلني على ذكرى ها. باذن الله ان شاء الله. والله اني فيك، والله اني ما راح شكلي في كل حال. يا باذن الله بتغنيها هنا بالقريه. باذن الله ان شاء الله على خير. يا رب يا رب. الله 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 يخليك ويرحم والديك. الحمد لله على كل حال. حرام لا بل لا تاكدني برا والله. هي بالله خوي درج حوليها. سمعنا الدعوة باذن الله باذن الله ما ينقطع الدعوة باذن الله. يعني اللي يعرف ضيفتي وزوجي اذا ضيفتي لانه والله ما خلى من دايم في الوجود باذن الله. حبيب اخوك. والله والله ربك الكلام اللي قاله لما قال شوي ترى خالي كل الخلود الواقعية هم تدري. لا طيب انا اخوي الكبير طال عمرك وانت اخوي اللي الكبيرة في الكبيرة وفي الكبيرة. يعني تدري. الله يوفقك ويوفقك ان شاء الله نشوفك نجم بالدنيا. الله يعزك الله يعزك. ان شاء الله في النهاية ان شاء الله. لا تروح عبد الله وصور معك. بيوم في الأسبوع بدايتها سلام الله نهايتها وداعية بعد طول الكلام السرمدي الله كلام دموع عسى الله يسقي والله انك سامحني ان قصرت فيك والله ما جاني من اخوك. علم الله انك وقفت عند سوقك بحاجة ما انا هو الله سبحانه وتعالى. الله يطول الله يطول. الله ان شاء الله انك تكون خير. انك قدمت الخير في القرية. والله العظيم اغلى ما قدمت. والله انا اقولها وانا صادق وإنها حلو كلام ما قل من قل الدعوة الصادق. والله العظيم اني صادق. الله يجعل ربي يوفقك. الله يوفقك. خليك والله انا صادق. طيب الامور طيبة يا اخوان، جعل ما تطول. ما ابغى تحزن ولا ابغى جعل دافع جعل عمرك طيب. ابو ناصر ابغاك تسوي سناب. بفقد ضحكة زينة وصوت في الحشا مسموع وانا اللي شباب تعال تعال وصول معك. ذابحني الوداع اللي بلا جيه وداعك فوق. انت اللي صور، انت مصور، صور سنابات. انا ساعة صفر. صور سنابات مرة. صور صور صور، لا تصورني، صور سنابات انت. لا تكفى. بعدين هذه ما هي مثل اي صوره. احفظها اي شيء كله احفظ. صور. ايش تسوي؟ صور خلاص نصور مع الشباب. مرحبا يا ابو مركب. يا رب يوفقك ان شاء الله. طويل مثل العادة ان شاء الله. الله يطول. هذه سنابه خاصة. ايه خلينا نصور الشباب كله. هذا سناب ابو مرعي يا شباب. الله يحييك. الله يحفظه ويوفقه وييسر امره، واللي ملازم من الصف الاول صدق انه دايم معلوم. جعل عمرك طويل الخشم. فيصل الله يجزاك خير. الربع كلهم خاطر حلا، حبايبي كلهم شعورهم. والله اني بارم شعورهم كله، والله اني صعب. يا رب وياك ويا خشم، انا مشاعر والله انا تقصر، اي والله نسوي اني داري وش لي في صدورهم كلهم، والله نسأل، لكن ما هي بث عهد ان شاء الله باذن الله. شايفنا الجمر الجمر. عليك. يلا استودعناكم الله. كل بيعطيه بيصور وبيقول لك كلام. يلا خاطر ابد يلا. بس تعالوا عند النور. بس حضور. ما عليه. تعال ابو ناصر، لا تخلوني كذا يا الربع تشعبكم. صور صور عطى الربع كلهم. دندروا الليله دندروا. لبيك. احنا ما فقدنا. جعل عمرك جعل عمرك تدعى معنا علومك غانمة وطيب وجهنا، يعلم الله جعل عمرك طيب. اني احبك محبة ما يحتاج ما يحتاج، ولا جت المحبة هذه الا من طيب راس جعل عمرك طيب من دماث الجنابة. جعل وانا ترى معكم ذا المرة ما انت والله اني اقول قلوب شواهد خير مثال يمثل قلوب شواهد خشمك. جعل عمرك طيب فديتك. تفضل. الله يحفظك. هلا بالغالي يا مرحبا. ان شاء الله باذن الله ان شاء الله. باذن الله. مرحبا مرحبا باذن الله. مرحبا. احفظ احفظه بس احفظ. صبحك الله خير. الله والله اني اقولها جعل عمرك اني ما عندك الا ثلاث اخوان. فديت خشمك. هذا والله المكسب، والله انه المكسب. يا مال المعزه، ويشهد الله ان فقدك انه على الشباب كلهم، ولكن عندي انا اكثر لاني والله اني اغليك غلا ما يحتاج. فديت خشمك انت عدي. اي والله اللي في قلبك والله اني دارم به يا ابو المطلق. فديت خشمك جعل عمرك. ابو مرعي هلا بالغالي. هلا جعل عمرك فديت خشمك. جعل عمرك طيب. قدوة صالحة والله. جعل عمرك طيب فديت خشمك. جعل شيوانك الجنة. الحزن نبيه يوقف. لا لا بإذن الله إن شاء الله مرة الأمور طيبة. تركز وتشوف إن شاء الله نجوميتك وإن شاء الله نشوف بإذن الله إن شاء الله الدنيا. بإذن الله إن شاء الله وعد. بوعد إن شاء الله. إن شاء الله نشوف الأبيات الجزلة. وأنا زي ما قلت لك ترى كتبت في ورقة ابيك ترسل لي ابيات وابشر ان شاء الله اشيلها. على خشمي على خشمي على خشمي فديت روحك. انا اللي والله افتخر بها والله اني صادق. شله ولا موال؟ ارسل ولا احفظ؟ سعد الله مساك ابو هلا هلا ابو مساعد. اسال الله العظيم ان يوفقك ويسر امرك ويشرح صدرك، ما اقول لا الشطر له انه يزهق. تعال عمرك وانت زهق. تعال عمرك انت عز الخلق والمنتخي والجلاوي. اسال الله ان والله العظيم هو سامع على صدري ابو مساعد والله مساعد. الله يجعلك بديت خشمك والله ما احبه. الله يرحم والديك ويطول عمرك. يرحم والديك. ودعناك الله وعز الله ان اليوم ما فقدنا محمد مرعي، فاقدين الشعر، فاقدين الرجوله، فاقدين الخوه، ولكن عزانا ان بنطلع ان شاء الله بنلتقي بكم مكسب من كاسب الدنيا اخوي الغالي، اخوتنا ان شاء الله انها دائمه باذن الله. ما تنكسر على برنامج. جعني ما خرب انك وديت روحك. جعل عمرك طويل ويرحم والديك وديت. ودعناك الله. هلا مرحبا يا مرحبا يا مرحبا والغالي والله اني صادق. الله يرفع قدرك. الله يحفظك. فديت روحك. الله يحفظك. الذي منك بس ارفع معنويات فديت خشمك. لا خلا منك فديت روحك. ان شاء الله. لا والله ان شاء الله جعل عمرك طويل ويرحم والديك. خلاص عشان تصور يا خلاص. الله اللي يوفقك. لكن قول الله يجعلها خير. اللهم آمين. اليوم يا ابو مرعي حزنت. فديت خشمك جعل عمرك. فرحانين انك بتروح ان شاء الله وبتبدا انت من الناس اللي ما ينخاف جعل عليك عمرك لما طيب. طلعت. جعل عمرك طيب. انا اللي بفتخر فيكم واحد واحد، والله اني صادق، اني اقولها وانا صادق، اني بفتخر فيكم واحد واحد اخواني. حزن جعل ان احنا نفقد حسك في هذه القرية، والله إن حتى العمال حقين القرية يبكون عليك. جعل ما عمرك بالك طيب. بحد. جعل عمرك طويل. انت عاد تدري وش معزتك عندي يا ابو. الله يطول عمرك ويجعلني افتيك. جعل عمرك طويل. الله يحفظك ابو مرعي ويحفظ وياك. الله يحفظك ابو مرعي ويستر عليك ان شاء جعل الله. عمرك طويل يا ابو علي. انا متاكد انك مسيره اعلامية ان شاء الله جعل ناجحة. عمرك طويل. عاد وانت معنا يا اخوياك مثل حياة العابد، اي والله جعل لا خطا ولا وحده ولا فديت ثنتين. خشمك. جعل عمرك طويل. وقبل ما نفقدك حن بيفقدك المسجد والصف الاول. جعل عمرك طويل فديت روحك، والله انا شهود كلام الله. وسام على صدري والله ما يا ابو يحتاج علي، ما والله يحتاج جعل أبو عمرك مرعي. طويل فديت. جعل ربي يوفقك. وياك نبدا. علم الله أن بنفقدك، والله العظيم إني كسبت أخ كبير لي في هذا البرنامج. من قبل البرنامج قعدنا فترة طويلة مع بعض، انت يوسف، انا 33 يوم انت في هذا يوسف البرنامج. والله مشاعري انها معك مختلطة، اي والله نسال الله يطول فاللي بي عمرك. منك تكفى دمعتك ما بيها. جعل لا عمرك والله طويل. الله يطول عمرك عمرك يا ابو مرعي. يا جماعة الخير والناس اللي تشاهد هذه السناب، والله العظيم ان هذا الانسان قلبه الله لو يبين اللي في القلب كان عرفت ان هذا الانسان والله العظيم انه طيب قلب وراعي مواقف وراعي والله فزعات، انا وسام على صدري وانا وياك واني كسبتك اخ دنيا. جعل عمرك طويل. الله هذا والله يستر عليك. المكسب فديت الله خشمك. يستر عليك. وياك فديت روحك. تعال تعال ارحب. يا مرحبا يا ابو مرعي. كلمك فديت خشمك. الله يعيد الوجه. وياك جعل عمرك طويل. مرحبا أبو تقابل. سعيد. باذن الله يا ابو سعيد انا وياك. جعل عمرك طويل. ودعناك ربي والله يسلمك. وياك فديت روحك. شيخ الله العافية. جعل عمرك طويل يرحم والديك. جعل عمرك طويل يا ابو سعيد. الله يسلمك. وياك فديت خشمك. في الدرجة هذا بقينا شيء. ما هي له ترتيب ابو سعيد الله عليك. حب. ابن عمي الغالي والقدوة لي في البرنامج. فديت خشمك. جعل عمرك واللي لا غلط ترضخني واستمتع جعل طبعاً. عمرك اي والله طويل. اني صادق. جعل عمرك طويل. جعل ربي يوفقك جعلني التوفيق يفتحك الطيب. فديت خشمك. يفتح لك ابواب رزقه يا رب والله العالمين. او انتم اللي هنا تراكم الحين حمل عليكم جعلني ما خلني. ومجملين جعل ووافيين ربي يرفع فديت قدرك. خشمك. جعل عمرك طويل. انا واثق انك بتنجح باذن فديت الله. خشمك. ما انا جعل إلا ربي بكم. يوفقك. جعل عمركم طويل. سامحني على قصور ما بدا بها مني. ما بها قصور جعلني فديت. والله والله ما ما بها قصور فديت روحك. انت يا طوال مشكلة ما تقدر تقول له شيء. مرحبا. ابقى الله يسهل امرك وياك فديت روحك. واشوفك ان شاء الله من اعلى في اعلى. بإذن الله. والله ما انسى موقف الاسعاف. اسعاف عشنا في موقف الله يعيده. يا حبيب قلبي. الله يسهل امرك. جعل عمرك طويل. وعدنا باذن الله ان شاء الله. خير. باذن الله ابها ان شاء الله باذن الله. لا تخصيص قصة. الله يسهل امرك. تراك ربي. وياك حبيب قلبي يا عبد. عسى الله يوفقك ابو مرعي وياك. ويكتب لك اللي فيه الخير لك. جعل عمرك. والله اني بفكر. والله العظيم اني ادري بمشاعرك وقلبك. جعل عمرك ما اللي باقي بقطر في عيوني. عسى الله يوفقك يا ابو مرعي. الله جعل يحفظك. خلاص منك جعل عمرك. واخ كبير لي. ما يحتاج جعل ومن عمرك. اللي نتشرف والله في قوته. والله العظيم انك المكسب. اي والله إني صادق. عسى الله يطول عمرك ابو مرعي ونتقابل باذن الله ان شاء الله. مرحبا يا جماعة، أنا أخوكم الصغير وسعيد إني أطل عليكم من سناب أخوي الكبير. يا مرحبا يا أخوي ربيع. الكبير اللي أنسأل عني قبل شوي سؤال ما كان فيه كلام ما فيه منطقية ولا فيه واقعية، لكن أنا والله على العموم طول الله عمرك، أنت تدري أبو بغلاتك محمد ما يلحقني شك، والله ما يلحقني شك، الله يرفع قدرك. أبدا فديت خشمك. أنتم محظوظون بهذا الرجل. فديت خشمك جعل الله يرفع قدرك ونفسك طال عمرك. الله عمرك يرفع فديت قدرك. روحك. أنا تصورت خلاص. الله أكبر، والله إنك مكتب كبير. استعجل، لا قال استعجل. لا نقول وداعا بل الى اللقاء. الى اللقاء باذن الله. والله انك طيب راس، ان شاء الله ان يوفقك. لا عاد كل شيء والله يترك اني داري بالعلوم كلها. الله يطول في عمرك ان شاء الله يوفقك. قلوب شواهد اذا تروح جعل والدينك في الجنة. ارحب. الله يوفقك يا ابو مرعي وفالك التوفيق، ويعلم الله الكلام اللي بالصدر اكثر من اللي نقوله. والله يا سالم يعلم الله يا ابو مرعي اني فقدتك، يعلم الله اني فقدتك. باذن الله ان شاء الله متواصلين. لبيك. ها ارجع لهم؟ لا عدي صور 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 صور. والله قسم بالله انك فاقد. فديت خشمك جعل عمرك طويل. يلا شباب بجيكم منك منا شنطة شنطة. فديت خشم بإذن الله إن شاء الله. أنتم مقصد، أنتم مقصد. ما داني الوداع تكفى. الله يطول عماركم، جعل عماركم طوال. واني الوداع لما جعل عمرك طويل يرحم والديك. صوت في الحشا مسموع وانا اللي عاد ذبحني الوداع اللي بلا جيه، وداع كفوفي لا والله جرح بقلبي الموجوع، وداعيات حنين وكيد من بعدها كيد. زد رصيدك حصريا ومجانا على شاهد، حكايات لا تنتهي.